بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 68می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ است عزیزان محترم، سفارش بابتا انت۔ ورنگا شمارا حیال عزیزان محترم، ما وتی گوستگیں موضوع انتہا سفارش بابتا مفصلا کہ است بیان کتگ، لیکن مئے مرچیگیں موضوع کہ است یک ہنچیں سفارش بابتا انت کہ ما پیسرا کہ است ذکر نہ کتا، اور اے سفارش کہ است عزیزان محترم یک سکیں حرابیں اور بے حد بدیں سفارشے۔ آیا چی پیسرتر عزیزان محترم، سفارش عزیزان محترم نیکیں کاران تہا کہ است جائز انت، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا اشی ہے کہ نیکیں کاران تہا وت ما وت کہ است کمک بکنے، سفارش بکنے وت ما وت، لیکن نیکیں کاران تہا، پرچا کہ گناہ انتہا سفارش کنگ جائز نہیں، حرام انت۔ تو اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت نیکیں سفارش بابتا، من یشفع شفاعة حسنة یکن له نصیب منها۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ اشفعوا تؤجروا، سفارش بکنے تاکہ اللہ سبحانہ و تعالی شمارا ثواب و مزد و اجر کہ استے بدنت سبحانہ و تعالی۔ تو اے سفارش کہ استے عزیزان محترم نیکیان تہا انت اور اے جائز ہے۔ لیکن عزیزان محترم جو دومی قسم ہے، یک شخص مثلاً یک ہنچیں سفارش بکا یک گناہی تہا، مثال کے طور پر یک شخص سفارش بکا کہ اللہ سبحانہ و تعالی قائم کتگیں حد کہ استاں، آیانا کہ استے نافذ مکاں، انچو کہ بدکاری حد انت، بدکاری سزائیں، دزی حد، دزی سزائیں، ہمیں وڑا شراب ورگ سزائیں، یا کہ شراب ورگ حد انت، تو ہر یک شخصی لوٹی اشانا باطل کنت۔ اشاں مثال کے طور پر نافذ نہ کن اور شو حاکم گورا، حکمرانے گا، تاکہ اے حداں کہ استے رب العالمین اشاں کہ استے دور بدنت، تو لا شک عزیزان محترم اے یک حرامیں سفارشی اور قطعاً جائز نہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انچو کہ سنن ابی داؤد، سنن نسائی شریف حدیث انت، امام مالک وتی کتاب موطا تہا اور امام طبرانی وتی کتاب معجم اوسط تہا اور امام دارقطنی وتی سنن تہا اے حدیث کہ استے ذکر کنند کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اذا بلغت الحدود السلطان فلعن الله الشافع والمشفع۔ وعید عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، وہدے کہ حدود کہ استاں حاکم گورا شتا سر بیتا، نی آیا چرند کہ استے یکی رو سفارش کنت حکمران گورا کہ اے شخص سرا کہ استے یک مثال کے طور پر یک حد کہ استے نازل کنگ بیتا، تو آ رو سفارش کن کہ اے شخصا کہ استے اشترا حدا کہ استے نافذ مکنے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ دوئیں لعنتیاں، اللہ سبحانہ وتعالی دوئیں کہ استے لعنت داتگاں، یکے سفارش کنوک اور دومی ہمشی کہ آئی واسطہ کہ استے سفارش کنگ بیاگا انت۔ اے عزیزان محترم یک کسانیں مقدمہ یا، لیکن مئے مرچیگیں موضوع کہ استے عزیزان محترم، اے یک انچو کہ مئے گوشتگا سکیں خطرناکیں سفارشی بابتا انت و یک بے ادبی اے۔ و بیت کہ عزیزان محترم مروچی کہ استے اے موجود بی۔ و اے سفارش عزیزان محترم ہمیش انت کہ نعوذ باللہ یکے کہ استے اللہ سبحانہ و تعالی کہ استے سفارشی بکنت رب العالمین سبحانہ و تعالی، نعوذ باللہ من ذلک، یک شخصی سرا، سواء آ شخص ہرچی بی بی، پرچا کہ حدیث تہا کہتے کہ یک شخصی نعوذ باللہ من ذلک اللہ سبحانہ و تعالی سفارشی کو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا، و اے قطعاً عزیزان محترم جائز نہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے منع کو۔ و ہنچو کہ میں گوشتگا عزیزان محترم بیت کہ اے چیز کہ استے مروچی موجود ہے، اور اے ہما معاشرت اور ہما ماحول انت کہ استے موجود بیت کہ آ معاشرت اور آ ماحول مردم کہ استاں وتی نیکیں مردمانی سرا یا کہ نیکیں بزرگان سرا کہ استے غلو کننت، زیادتی کننت، آیا ہمینچکا دا سر کناں، والعیاذ باللہ آیا خدائے درجہ دینت، نعوذ باللہ من ذلک۔ تو لا شک اے آ معاشرتاں تہا اے وڑیں چیز عزیزان محترم موجود بی۔ اور انچو کہ ما گوشتگا عزیزان محترم اے قسم شفاعت کہ استے یک عظیم منکرے، پرچا کہ آ انسان کہ ہمے چیزے دعوی کنت یا کہ نہ ہمے چیزا گوشیت یا کہ نہ ہمے چیزا لوٹیت، لا شک آ انسان گورا اللہ سبحانہ و تعالی واسطہ کہ استے تعظیم نیست۔ پرچا کہ وہدے کہ آئی اللہ سبحانہ و تعالی سفارشی بنیت، نعوذ باللہ من ذلک، تو اشی معنی ہمیشہ کہ آ مخلوق کہ استے کہ اشیا کہ استے خدائے درجہ داتا، نعوذ باللہ، والعیاذ باللہ، آ کہ استے اشی گورا سکے یک عظیمیں ہستی۔ تو لا شک عزیزان محترم اے کہ استے اللہ سبحانہ و تعالی گوں یک بے ادبی ہے اور توحید عزیزان محترم بالکل خلاف انت۔ اور اے انسان توحیدہ کہ استے خراب کنت۔ بہرحال عزیزان محترم، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، حضرت جبیر بن مطعم رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ یک دیہاتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا آت، گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نهكت الأنفس وجاع العيال وهلكت الأموال فاستسق لنا ربك۔ تو اے کہ استے عزیزان محترم صحابہ کرامانی کہ استے کار بیتگ رضوان اللہ علیہم اجمعین، وہدے کہ قحط بیتا، ہور کہ استے نازل نہ بیتگ، تو صحابہ کرام کہ استے فوراً شتگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا اور گوشتگے، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، پر مئے واسطہ دعا بلوٹ تاکہ اللہ سبحانہ و تعالی کہ استے نیکیں و صالحیں و رحمتیں ہوراں کہ استے نازل بفرمائینیت۔ اور استسقاء کہ استے عزیزان محترم ایک سکیں کوہنیں سنتے، انچو کہ حضرت موسیٰ علیہ السلام وتی قوم واسطہ کہ استے استسقاء کتگ، و ہمے وڑا حضرت سلیمان علیہ السلام وتی قوم واسطہ کہ استے استسقاء کتگ، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم امت واسطہ کہ استے استسقاء کتگ، معنی کہ استسقاء نماز یا کہ نہ دعا۔ اور اے کہ استے عزیزان محترم استسقاء کہ استے مشروع انت۔ اور استسقاء صورت کہ استے عزیزان محترم، اگاں ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت انگا استے کہ بچاریں، اور برے برے اللہ رسول صلی اللہ علیہ وسلم جمعہ خطبہ تہا کہ استے دعا لوٹتگ۔ و ہمے وڑا برے برے اللہ رسول صلی اللہ علیہ وسلم درتکا ڈنا مصلیا یک پٹیا گیابانیا اور اودا کہ استے نماز استسقاء کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے ونتگ۔ تو وہدے کہ ہمے اعرابی کہ استے، ہمے دیہاتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا کہ استے آت، تو آئیا ارشاد فرمائیت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہور کہ استے بیگا نہ انت، مئے مال کہ استے برباد بیتا۔ مالا چہ مراد عزیزان محترم، انسانانی ڈگار، انسانانی ماچ، دراچ، و ہمے وڑا مئے گونڈو ہم کہ استا شدیگ انت۔ تو گوشتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے واسطہ کہ استے دعا بلوٹ اللہ سبحانہ و تعالی گورا۔ پدا یک انچیں خطرناکیں جملہ عزیزان محترم اشیا گوشت، اور مئے مرچیگیں موضوع کہ استے ہمیش بابتا، اور اے حدیث شاہد کہ استے ہمیش۔ گوشتے، فإنا نستشفع بالله عليك وبك على الله۔ اور ہمیش عزیزان محترم جو عظیم منکر انت، پرچا کہ اے دیہاتیا کہ استے اللہ سبحانہ و تعالی یک سفارشے کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا، نعوذ باللہ من ذلک۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ سبحان اللہ، سبحان اللہ، فما زال يسبح حتى عرف ذلك في وجوه أصحابه۔ تو اے کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارک بیتا علیہ الصلوۃ والسلام، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک چیزے کہ استے انکار کتگ، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استے اللہ تسبیح کہ استے بیان کتا۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک چیزے کہ استے پسند بیتا، تو آئیا کہ استے اللہ مزنی اور اللہ تسبیح ہم کہ استے ونتگ علیہ الصلوۃ والسلام۔ حتی کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آ ہم کہ استے متاثر بیتا و زہر گپتا، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استے زہر گپتگا۔ اللہ اکبر، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے قدر اتباع۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے زہر گپتا، انچیں یک عظیم منکری سرا، تو صحابہ کرام ہم کہ استے ہمے منکر سرا کہ استے زہر گپتگنت۔ پدرند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ویحک اتدری ما اللہ، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے یہ سرسوج کنت ہمے دیہاتیا اور آئی سرا کہ استے انکار کنگا ایں۔ آیا تو زانے اللہ سبحانہ و تعالی کئے انت؟ مئے رب کریم سبحانہ و تعالی، تو اللہ سبحانہ و تعالی عظمتا کہ استے زانے؟ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، ان شأن الله اعظم من ذلك، انه لا يستشفع بالله على احد من خلقه۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دیہاتی کہ استے جہل کہ استے بیان کو اور آئی سرا کہ استے انکاری کو، اور وہدے کہ آئی سرا انکاری کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم رندا کہ استے رب العالمین سبحانہ و تعالی آئی مزنی کہ استے بیانی کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تاکہ ہمے دیہاتی کہ استے بزانت کہ چہ پیما انسان دل تہا کہ استے اللہ تعظیم بہ بیت۔ بہرحال عزیزان محترم، اے کہ استا مئے مرچیگیں موضوع اور انچو کہ ما گوشتگا کہ بیت کا مروچی اے منکریں قول اور اے عظیم منکر کہ استے، اے لفظ کہ استے لہتے معاشرت اور ماحول تہا کہ استے موجود بہ بی، ہما معاشرت و ہما ماحول کہ اودا کہ استے زیادتی کننت۔ زیادتی چہ مراد ہمشی عزیزان محترم غلو کننت۔ مردمانا کہ استے والعیاذ باللہ خدائے درجہ کارنت و رسیننت۔ تو لا شک آوری معاشرتان تہا، آوری ماحولان تہا کہ استے اے وڑیں الفاظ و اے وڑیں منکر کہ استے عام بیت۔ پرچا کہ آیانی دلان تہا اللہ تعظیم کہ استے ختم و خلاص بیتگ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای حدیث تہا اللہ عظمت کہ استے بیان کو کہ مئے رب کہ استے سبحانہ و تعالی یک عظیم اور باید انت انسان اے وڑیں الفاظ کہ استے قطعاً استعمال مکت اور مگوشی۔ اور اے کہ استے عزیزان محترم ہما وہدا دبی کہ انسان دل تہا اللہ تعظیم کہ استے مان بہ بی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔